بسم الله الرحمن الرحيم. السلام عليكم، مرحبا بكم معي وحصة جديدة من سلسلة دروسنا. هذه المرة لن نقدم دروس المقرر وإنما احتمالات الامتحانات في المستوى السادس ابتدائي. تابعوا معي. كما ترون هذا نموذج لامتحان اللغة الفرنسية دورة يناير 2009. نقوم بإنجاز بعض الاحتمالات، وربما قد يعاودون طرح هذه المواضيع، الله أعلم. إذن le texte. Autrefois, pour se déplacer d'un endroit à un autre, les gens voyageaient à pied, à cheval ou à dos de chameau. إذن في القديم لأجل التنقل كان الناس يستعملون التنقل على الأقدام à pied أو على ظهر الحصان أو على ظهر الجمل، ظهور الجمال. Aujourd'hui, les moyens de transport ont beaucoup évolué et on se déplace facilement d'un pays à un autre. إذن في أيامنا هذه أو اليوم وسائل النقل أصبحت متطورة جدا ويمكن التنقل من بلد إلى آخر بسهولة. À l'avenir, le voyage dans l'espace ne sera plus réservé aux seuls cosmonautes. إذن في المستقبل السفر إلى الكواكب لن يصبح حكرا على رواد الفضاء. Tout le monde pourrait y aller au bord d'une navette spatiale en payant son billet dans une agence de voyage. إذن سيمكن لكل الناس السفر أو الذهاب إلى هناك عن طريق وكالة أو نافيت، يعني مركبة فضائية، بأداء ورقة السفر أو تذكرة السفر لوكالة الأسفار. إذن la compréhension donne un titre à ce texte. إذن طلبوا منا في هذه القطعة أن نقدم لها عنوان. إذن عنوانها اختاروا يعني le voyage. Comment les gens se déplaçaient-ils autrefois? Les gens se déplaçaient autrefois à pied, à cheval ou à dos de chameau. إذا هنا هو قبل ما نكملوا يجاوبنا على جوج ديال الأسئلة. هاد الأسئلة خاصة بفهم القطعة. الأجوبة ديال جو كومبرون ولا لا كومبريونسيون كلها كتكون هنايا. قلب على الكلمة المفتاح اللي كيكون عندك في السؤال. يعني نمشي نقلب هنايا عندي الكلمة المفتاح هي لي جون سو ديبلاسي. لي جون سو ديبلاسي الجملة، ونمشيو نهزها ونكمل عليهم نكتب حتى الاخر ديالها. هذا بالنسبه للناس اللي ما كيفهموش كاع بالنسبه شنو كيقولوا اش غايقولوا في الفرنسيه. اذا لي جون فواياجي ا بيي ا شوفال او ا دو دو شامو، نكتبها هنايا. comment se déplace-t-il aujourd'hui؟ اذا aujourd'hui il se déplace facilement. كومون ملي نلقى كومون قلب الى ما لقيتش الجمله لقى ان ادفيرب كيتقاضى بمون لا مانيير. كومون سؤال ديال الطريقه. كومون طريقه التنقل في ايامنا هذه. comment les moyens de transport seront-ils dans le futur؟ اذا كيفاش غادي تكون لي مويان دو ترونسبور فيتور؟ هذه هي لي مو كلي لي مويان transport futur. إذن les moyens de transport à l'avenir, le voyage dans l'espace ne sera plus réservé aux seuls cosmonautes. Tout le monde pourra y aller avoir une navette spatiale en payant. إذن seront plus évolués. غادي يوليو يمشيو للفضاء. ne sera plus réservé aux seuls cosmonautes. إذن من هنا حتى لهنا الجواب ديالها.
Le lexique relève les mots qui expriment le temps. غادي ناخذوا les expressions qui expriment le temps. Les indicateurs de temps محددات الزمان لدينا autrefois, aujourd'hui, à l'avenir. هما هادو بثلاثه نكتبهم نديرو لو طون نحطهم ليه هنايا. انا ما غاديش نكتب donne le contraire de beaucoup, peu, facilement, difficilement. Difficilement. Grammaire. Mets la phrase suivante à la forme négative. إذن ضع هذه الجملة في الصيغة النفية. Les gens voyageaient à pied. Les gens ne voyageaient plus à pied. هذه صيغة من صيغ la négation. Pose la question de 3 façons différentes. إذن اطرح السؤال ب3 طرق. هذه فقط راه درس خاص فيها درس نشرحوها، ولا إلى توقفنا هنا نكملوه في شي فيديو آخر. إذن اولا نكملوه هنا ولا المهم. إذن بوز لا كيسيون دو 3 فاسون. إذن 3 طرق لطرح السؤال في اللغة الفرنسية. نخلي الجملة كما هي ونجي لهنا ونحيد هاد لي جيومي ديال ونحط ان بوين دانتيروغاسيون. هذه الطريقة الأولى أسهل طريقة. الطريقة الثانية كنجي كنحيد نيت لي جيومي بطبيعة الحال راه غير حاطين غادي نحيدهم حنا. الطريقة الأولى. الطريقة الثانية كنجيو نحط اسكو قبل منا هنايا اسكو ونخلي علامة استفهام. هذه الطريقة الثانية. شوف الطريقة الثالثة ندير l'inversion de sujet. Les gens se déplacent-ils. Les gens se déplacent. se déplace. هاد التي ديالتها ندير ان تيغي ونحط il ونكمل لا فراز وندير بوين دانتيروغاسيون. 3 طرق بسيطه. 2 طرق الاولين. الطريقه الاولى غادي نعاود. الطريقه الاولى كنجي كنحيد لي كيما حيدتش كنخلي الجمله كما هي وكنحط بوين دانتيروغاسيون. هذه اسهل حاجه. اسهل حاجه الجمله كنجيو ونحطها كتسمع عندي اون كيسيون بلانطوناسيون. الطريقه الثانيه كنجي هنايا في الاول تاع الجمله وكنحط اسكو اداه ديال لي جون. اسكو لي جون سو ديبلاس فاسيلمون. الطريقه الثالثه هي ديال لانفيرسيون دو سوجي. كنجي لهنا حيت هذه فيها تي ضروري كندير لانفيرسيون دو سوجي. وهذا ان شاء الله دابا الدرس نحطوه في شي حصه مستقله. إذن écrit au pluriel. Le voyage n'est pas réservé aux cosmonautes. إذن هنا نكتبها في الجمع. Les voyages ne sont pas réservés aux cosmonautes. إذن les avec S voyage S ne actually ne sont ne sont pas réservés avec S aux cosmonautes. هنا درنا لاكور. هنا درنا لاكور هنا وهنايا رجعنا لو فيرب او بلوريال ديال لو سوجي لي ولا ليا في لو بلوريال. إذن conjugaison mais au temps demandé. صرف في الفعل المطلوب في الزمن المطلوب. Les gens voyageaient à pied présent. إذن غادي نجي أنا لهاد فواياجي ونحيدها. نحيد هادو غتبقى لي فواياج ان تي فواياج. هادي ديال الجي باش ما تنطقش كاع. إذن وهادي ديال لامبارفي ا اي كتبقى عندي لي جون فواياج ان تي باش تاخد لي بريزون. في لامبارفي tout le monde pourrait y aller. إذن هادي صحيحة. les pourrait non هذا لا ماشي لامبارفي. إذن pouvait tout le monde pouvait نكتبها هنايا. Les moyens de transport ont beaucoup évolué à présent.
ont beaucoup. إذا هذه on غادي تحيد وغادي نقول les moyens de transport ont évolué. évolue غادي نحيد هذه évolue beaucoup. les moyens de transport évoluent beaucoup. إذا لأنني هادشي أنا محضراش غير إذا orthographe complété par ceux qui se qualifieront pour ce dernier tour seront admis à ce concours. باش ما بدينا إذا أنا باش ما بديت qui se qualifieront pour ce dernier tour sont admis à ce concours. إذا ce démonstratif qui se ديال le verbe se qualifier pour ce démonstratif sont admis à ce concours démonstratif. إذا 11 دقيقة. l'expression écrite هذه لن أكتبها. les moyens de transport jouent un rôle très important dans la vie. parle de leur qualité et leurs défauts. إذا تحدث عن وسائل النقل التي تلعب دورا مهما في الحياة، وتحدث عن مساوئها وحسناتها في الحياة اليومية. إلى اللقاء.